بلوچی بتل۔ آ کہ پہ وت ریشے نہ بیت، پہ دگراں بروتے نہ بیت۔ بزاں کسے چہ وتا ایلت انت، پہ دگراں ہم کمکے بوت نہ کنت۔ یکے ءَ کہ وتیگانی چارگ نیست، پہ درآمد ءَ شرتر نہ بیت۔ آ گرانڈ کہ جنگی انت، کانٹ و شاہش رنگی انت۔ باکرد و بودیگیں مردم مدام پیداور انت، چہ وتی وڑ و ڈیل ءَ زانگ بنت، انچوش کہ جنگی گرانڈ چہ وتی کانٹ و شاہاں زانگ بنت۔ آ کہ گریت نہ دریت، آ کہ گرندیت نہ گواریت۔ بزاں بٹاکی مردم ہچ کت نہ کنت، ہشکا مپتیں ہبر کنت، گروکیں کچک مپتا راشیت نہ وارت، گرندوکیں جمبر ہم باز نہ گواریت۔ آزمان دریت، پچنگ نہ بیت۔ کارے کہ چہ انسان ءِ وس و واک ءَ ڈن انت، آ ہچبر آئی ءِ دست ءَ بوت نہ کنت، پر آئی ءَ جہد بے مانا انت۔ آ کہ بے تہمبلی ءِ میار انت، سیت تنگئی ءِ کشار انت۔ مردمے کہ بے تہمبل بہ بیت، آئی ءِ کشار ءِ آسر چو تنگئی ءِ کشار ءَ بے حاصل بیت۔ بے تہمبلیں مردم سیت نہ کنت، آ مدام پشت کپیت۔ آ کارا کہ زر نہ کنت، ہچ بندہی شر نہ کنت۔ بزاں پہ زر ہر کار بیت۔ زر اے دنیا ءِ یک زوراکیں چیزے۔ کارے کہ پہ زر مہ بیت، ہچ کسی شر کت نہ کنت۔ آواراں جنئے راجیگاں، بیرش پہ ترا ایر انت۔ وتی راج ءَ تاوان دئے تہ الم بیر چہ ترا گرگ بیت۔ راجدپتر ہچ کس ءَ نہ بکشیت۔ آسک اگاں گیابان ءَ چریت، چمی پہ ماتکوہاں سک انت۔ بزاں ہرچ مردم ءَ پشت و پارتے است کہ سکیانی وہد ءَ ہما نیمگ ءَ دلگوش کنت۔ ہر کسی دل ءِ بن چہ دگری ءِ پشت ءَ ڈڈ انت۔ آ شیرے نہ انت کہ روباہی مزان۔ بزاں توجیل و ہنر پہ مرد ءَ لازمی انت۔ بے ہنر و توجیل ءَ بہادر و دلیر ہم پروش ورنت۔ آس کہ کپیت، تر و ہشک نہ زانت۔ وہدے کہ نیکی و بد ءِ شناسائی مہ بیت، وتیگ و درآمد جاہرگ مہ بیت، آس ہچ پجا نیاریت۔ آس ءِ سر ءِ مردم کس ءَ دوست نہ بیت۔ بزاں ہزمتکار و چلوپگکاریں مردم ہچ کسی چم ءِ چیرا نئیت، ہچ کس ءَ دوست نہ بیت۔ آس آسن ءَ ہم تچک کنت۔ زوراک ءِ دیما ہرچی بیئیت، آ لگتمالے کنت۔ زور ءِ گورا ہر کس نزور بیت۔ زور ءِ دیم دارگ نہ بیت۔ آس بیت، دوت نہ بیت۔ بزاں آس کہ روک بیت، گڑا دوت و تاموراں ہلاس کنت۔ زوراکی و پرواکی شیطان و ہرابکارانی دیما داشت کننت۔ آسے ماں کورانی بازار ءَ کپتگ۔ بزاں سکی بے وسانی سرا بہ کپیت، وہدے کہ گرانیں نوبت پہ نادرسیں مردماں بیاہنت۔ کتاب بلوچی بتل، پٹ و پولکار اسحاق رحیم، شنگکار ابابکر کلمتی اکیڈمی، پلیری، گوادر۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔